Nei, ich hatte eine Waren, hat ihn nicht alle für digital regulativ. Waren, ich kann subscribe Kanal, aber kann man kann, wo wir die Tasse drüber sind, aber auch in Waren am Great Femina. Am Video ist aber auch eine Serie Fit, vergangen am Serie am Great Fit, ich komme dann schon am Karat an, lass schon alle Kommen, wo wir müssen, ka Great Fit, aber schon, okay. Waren, das ist ein Kokos, mein Teil, aber Waren, am Ende Great Fit, مثلا ما فينا كاكي هيد اشتغلنا على جريد انجا مثلا ورا بيل فايت هاران او شنو بيل فايت كمان او تانا مثلا لتشون بيل فايت اكي اها ها مثلا انا على تانا او اكي او اي انجا اوي دستيك او اي بيدر او اي ما بيروح النانا هارن اما جريت فكمان راح تنشون السريوة لواني لواني شويني كي جوانتري شي بودروس كين اللي رانيا ويجريت فكمان جوانتري وهارن راح تنشون لسان جريت فا لكم بدا بوب نوسن وهارن ام فيديو هرشن كورديشا ولسر او بو كشوني تي دروس كني جريت فبو وما كشو جريت فكي امي وراح تنشون السري لكم بدا بوب نوسن برای هر رن هکن کوتاه ویدیو کی واده رم بتون دایب لایک و سابسکرایب کانال کنم که ویدیو تازه تو چند تا پلاکینو آنو فاتن لگر